اسلام آباد ہائی کورٹ ءَ بنجاہی پولیس ءِ دزگیر کتگیں درستیں بلوچ زالبول ءُ چکاں زوت یلہ دیگ ءِ کڈنی داتا۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ آئی جی ءَ دزگیر کتگیں بلوچ زالبولانی بابت ءَ نبشتہیں رپورٹے لوٹ کتا ءُ گوشتگ کہ زہرشانی کنوک وتی مرضی ءَ ہر جاہ ءَ زہرشانی کت کناں۔ سرجمیں بلوچستان ءِ وڑا کوئٹہ ءَ ہم دربندیں ہڑتال کنگ بوتا۔ بلوچ یکجہتی ءِ لانگ مارچ ءِ سرا ارش ءُ تشدد ءِ ہلاپ ترندیں زہرشانی درشان کنگ بوتا۔ اسلام آباد ءَ زالبولانی سرا لٹ شاپی ءُ آہانی دزگیریانی ہلاپ سرجمیں بلوچستان ءَ زہرشانی بوگ ءَ انت۔ خضدار ءَ اسلام آباد پولیس ءِ بلوچ زالبولانی سرا لٹ ءُ کٹ ءُ دزگیری ءِ ہلاپ ءَ دربندیں ہڑتال کنگ بوتا۔ ہڑتال ءِ سبب ءَ درستیں کسان ءُ مزنیں بیپاری بنجل سرجم ءَ بند بوتگاں۔ زہرشانی کنوکاں دگانی سرا ٹائر مان داشتہ ءُ شہر ءِ نیمگا روکیں دگ بند کتگاں۔ دومی نیمگا خضدار ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگا اسلام آباد ءَ زالبولانی سرا لٹ ءُ کٹ کنگ ءِ ہلاپ ءَ زہرشانی ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ہم ہوار بوتگ۔ حق دو تحریک ءِ نیمگا مولانا ہدایت الرحمان ءِ سروکی ءَ اسلام آباد ءَ بلوچ زالبولانی لٹ ءُ کٹ ءُ دزگیری ءُ ٹرالر مافیا ءِ ہلاپ ءَ یکدارانی روانک کشگ بوتگ۔ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ زالبولانی سرا لٹ ءُ کٹ ءِ ہلاپ ءَ حق دو تحریک زہرشانی ءَ برجاہ داری۔ ملک ءِ اے دگہ دمگانی وڑا خاران ءَ ہم لانگ مارچ ءَ ہواریں چک ءُ زالبولانی سرا لٹ ءُ کٹ ءُ آہانی دزگیری ءِ ہلاپ ءَ سرجم ءَ شٹر ڈاؤن ہڑتال کنگ بوتگ۔ ہڑتال ءِ سبب ءَ بیپاری بنجل بند بوتگاں، دگانی سرا ٹریفک کم بوتگ۔ پنجگور ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ سرا اسلام آباد ءَ لانگ مارچ ءِ شرکاہانی سرا پولیس ءِ نیمگا چہ بوتگیں تشدد ءِ ہلاپ زہرشانی درشان کنگ بوتگ ءُ روانکے کشگ بوتگ۔ روانک جاوید چوک ءَ چہ روان ءَ جتائیں راہاں گوزان ءَ جلسہ ءَ بدل بوتگ۔ میرپور خاص ءَ بار کونسل ءِ نیمگا اسلام آباد پولیس ءِ بلوچ زالبولانی سرا لٹ ءُ کٹ ءِ ہلاپ ءَ روانکے کشگ ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ وکیلاں گوشتگ کہ لانگ مارچ ءَ ہواریں چک ءُ زالبولاں پر ایمنی زہرشانی حق دیگ بہ بیت۔ بلوچ یکجہتی لانگ مارچ ءَ اسلام آباد پولیس ءِ لٹ ءُ کٹ ءُ زوراکیانی ہلاپ ملیر ءِ جتائیں دمگاں دومی روچاں ہم زہرشانی روانک کشگ بوتگ۔ زہرشانی روانک ءَ مزنیں کچ ءَ زالبول، کماش ءُ اے دگہ پڑا چہ سیادی داروکیں مردماں بہا زرتگ۔ مارچ ملیر اوتانہ ءَ بندات بوتگ ءُ روانک ءِ دروشم ءَ ملیر ءَ آسر بوتگ۔ گورنمنٹ گرلز ہائی اسکول پراگ ملا پسنی ءُ ہائی اسکول شپانکو بازار پسنی ءِ گولڈن ویک ءِ مراگش آسر بوتگ۔ گولڈن ویک ءَ نودربراں جوانیں وڑے ءَ بہر زرتگ ءُ وتی بالاد وشنود کتگ۔ بیلہ ءَ گٹکا ءِ بیپار ءَ روچ پہ روچ گیشی بوان انت۔ ورنا ءُ چک مزنیں کساسے ءَ گٹکا کارمرز کنگا انت۔ چریشی سبب ءَ بازیں مردم دپ ءُ دگہ نادراہیانی آماچ انت۔ بیلہ انتظامیہ گٹکا ءِ بیپار کنوکانی ہلاپ ءَ ہچ وڑیں کاروائی کنگا گندگ بوگا نہ انت۔ شہداد کوٹ ءُ آئی ءِ کش گوراں مج ءِ سبب ءَ ٹریفک ءِ روگ ءُ آہگ اثرمند انت۔ شہداد کوٹ چاریں نیمگا مجاں مان پتاتہ۔ مج ءِ سبب ءَ روچ ڈنا نہ انت، مہلوک ءِ ہمک روچی زند اثرمند انت۔ مسلم لیگ نون ءِ راہشون خواجہ آصف ءَ گوشتگ کہ عثمان ڈار ءِ لوگ ءَ پولیس ءِ انوگیں کاروائی ءِ بابت ءَ من سرپد نہ آں۔ منی سرا بہتام لگتہ ءُ انگت ءَ لگی۔ بدبہتی ءَ چہ انچیں بہتام جنگ بی کہ آہانی ہچ وڑیں وجود نیست۔ ما و نہ گوشتگ ات کہ ٹی وی ءِ سرا بنند ءُ پروگرام بکن۔ کیا گوشتگ ات کہ وتی سیاست ءَ تاوان بدے؟ سپریم کورٹ ءَ سائفر کیس ءَ بانی پاکستان تحریک انصاف عمران خان ءُ وائس چیئرمین پی ٹی I Shah محمود قریشی ءِ درخواست ضمانت منظور کتگ۔ سائفر کیس ءَ درخواست ضمانت ءِ کیس سماعت قائم مقام چیف جسٹس سردار طارق مسعود ءِ سروکی ءَ سے باسکی بینچ ہوار جسٹس منصور علی شاہ ءُ جسٹس اطہر من اللہ بینچ ءِ بہر جوڑ بوتگ انت۔ سال 2023 ءَ ملک ءِ تہا وامانی گرانی بہا لڈگ بوتگ۔ اے سال ءِ ہرچ ماہ ءَ وام 1000 ارب کلدار ءَ داں گیشی بوتگ۔ اسٹیٹ بینک ءِ ڈیٹا ءِ ردا اکتوبر 2022 بگر داں اکتوبر 2023 ءِ نسبت مجموعی وامانی تہا 12,000 ارب کلدار ءِ گیشی، مجموعی وڑا وام 62,486 ارب داں سر بوتگ۔ کراچی ءَ 25 دسمبر ءَ چہ سارتی ءِ ترندی ءِ کمی ءِ پیش گوشی کنگ بوتگ۔ موسمیاتی تجزیہ کار ءِ ردا شہر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 28 ءَ چہ 29 ڈگری سینٹی گریڈ داں رسیت۔ جنوری ءِ بندات ءَ شہر ءَ دوبر سارتی ءِ گیشی گمان انت۔